والمواريث المعنوية. Lmirat lmeɛnawi. Acu ɣ-d-ǧǧan dagi imezwura? Wallah, ula d nleḥḥu akked werbaɛ, usan-d بعض الإخوة جايين من العاصمة معنا باش يصليو هنا، الله يبارك، جزاهم الله خير، وربي يجازي الجميع. تاريخ، تاريخ هنا. نرجعوا ل 1970، 1971 إلى آخره. Dagi. القرآن يحفظ عن ظهر قلب. Anɛam, d awal n Ṛebbi. Rnu-yas lɛulum nniḍen. Di zzawiya dagi كانت تدرس 18 مادة. Anɛam ih. 18 les modules. هنا، هنا. ماشي لهيه، هنا. Dagi d Dwala. القرآن والعلوم نتاعو. القرآن والعلوم نتاعو. تفسير. علوم القرآن. الحديث والعلوم نتاعو. Anɛam ih. علم الجرح والتعديل، علم الرجال، علم الدراية، علم الرواية. Dagi, dagi هنا. زيد. يقراو الفقه. الفقه الإسلامي كان يدرس. Ama dagi, di lmenṭiq dagi, At Dwala, ama di lmenṭiq nniḍen. Anɛam. Ibn Ɛacir يدرس. سيدي خليل، المختصر الفقهي للشيخ خليل، مرجع من المراجع الفقهية الزاخرة الثرية جدا. Anɛam ih. بالمناسبة التنافس ماشي على حفظ القرآن، حتى حفظ المتون. الشيخ عيسى بن مسعود المنقلاتي، seg At Mengellat، حفظ المختصر الفقهي في 3 شهور ونص، في زمن قياسي نادر. 3 شهور akked d nnefs i yeḥfeḍ المختصر الفقهي. الرسالة لابن أبي زيد القيرواني، anɛam ih, تدرس. Tajerrumt, الآجرومية، tajerrumt. Rnu-yas lɛulum nniḍen, الحساب، الرياضيات، جغرافيا، qqaren المواد، 18 مادة. 18 مادة، لازم إن شاء الله كاش نهار تكون محاضرة في الموضوع، في الموضوع برك. تعرض المواد مع أدلة الإثبات. Ṛebbi yenna-d في سورة البقرة الآية 111: "قل هاتوا برهانكم إن كنتم صادقين". تشوفوا المواد، تشوفوا المواد اللي كانوا يدرسوها. Ɣran-t, taqbaylit tella, Lqur'an yella, lfiqh yella, yella كل شيء. لذلك لا عجب باش نلقاو حفظة القرآن. العلماء قالوا: "ما جاء على أصله لا سؤال عليه". U s teqbaylit qqaren: "Iger n ṣṣaba meɛqul." Iger n ṣṣaba meɛqul. هذا من باب التاريخ والوفاء لأولئك الأجداد الذين بنوا أمجادا، ومطلوب منا أن نذكر أمجاد الأجداد، ومطلوب أكثر أن نبني أمجادا على أمجاد. Yelha ad neḥku acu xedmen imezwura, d ayen yessefraḥen. Walakin daɣ yelha ad netbeɛ daɣ akka abrid neǧren nitni. وكي نقولوا هذا الخير كاين، معنى في المقابل المجتمع يستفاد، ولا يتحول هذا المركز، هذا الزاوية والمسجد، إلى مخبر لإنتاج القيم.